بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قۇرەيش دائىرىلىرى ئەبۇ تالىپقا تەھدىت سالدى. قۇرەيش كاتتىباشلىرى ئەبۇ تالىپنىڭ قېشىغا كېلىشتى ۋە ئۇنىڭغا، ئەي ئەبۇ تالىپ، سەن ئارىمىزدىكى پېشقەدەم، نوپۇزلۇق ۋە ئورۇن مەرتىۋىسى يۇقىرى شەخس. بىز ساڭا ئۆز قېرىندىشىڭنىڭ ئوغلىنى بۇ ئىشتىن توسقىن دەپ بىر قانچە قېتىم ئېيتقان بولساقمۇ، سەن ئۇنى توسمىدىڭ. ئەمدى بىز ئەزبىرايى خۇدا، ئۇنىڭ ئەجدادلىرىمىزنى تىللاپ، بىزنى ئەقىلسىز، ھاماقەتكە چىقىرىپ، ئىلاھلىرىمىزنى ئەيىبلىشىگە چىداپ تۇرالمايمىز. سەن ئۇنى بىز بىلەن ئۆچەكلىشىشتىن توسقىن ياكى بىز بىر تەرەپ، سىلەر ئىككىڭلار بىر تەرەپ بولۇپ، ئىككى تەرەپنىڭ بىرسى تۈگەشكەنگە قەدەر ئۇرۇشىمىز، دەپ تەھدىت سالدى. ئەبۇ تالىپقا ئۇلارنىڭ بۇ ھەيۋىسى ۋە يۈزسىزلارچە تەھدىت سېلىشلىرى قاتتىق ئېغىر كەلدى چېغى، ئۇ رەسۇلۇللاھنىڭ قېشىغا ئادەم ئەۋەتىپ چاقىرتىپ كەلدى ۋە ئۇنىڭغا، ئەي قېرىندىشىمنىڭ ئوغلى، بۈگۈن قەۋمى جامائەتلەر يېنىمغا كېلىپ، پالانى پۇستان گەپلەرنى قىلدى. شۇڭا سىز مېنىمۇ، ئۆزىڭىزنىمۇ ئاسرىسىڭىز، قولۇمدىن كەلمەيدىغان ئىشلارغا مېنى تەڭلىككە سالمىسىڭىز، دېدى. بۇ چاغدا رەسۇلۇللا، تاغاممۇ ھامىيلىقتىن ۋاز كېچىدىغان ئوخشايدۇ، ئۇ ماڭا ياردەم قىلىشتىن ئاجىز كەلگەن چېغى دەپ ئويلاپ، ئى تاغا، ئاللاھ بىلەن قەسەمكى، ئۇلار ماڭا مۇشۇ ئىشنى تاشلاش بەدىلىگە ئوڭ قولۇمغا قۇياشنى، سول قولۇمغا ئاينى تۇتقۇزسىمۇ، ئاللاھ بۇ ئىشنى، يەنى ئىسلام دىنىنى ئۈستۈنلۈككە ئىگە قىلمىغۇچە ياكى مەن مۇشۇ يولدا ھالاك بولۇپ تۈگىمىگۈچە ھەرگىز تاشلىمايمەن، دېدىيۇ، كۆزلىرىدىن تارام-تارام ياشلار تۆكۈلۈپ، يىغلىغان پېتى چىقىپ كېتىپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ يېنىدىن چىقىپ، تېخى يىراققا بارمىغانىدى، ئەبۇ تالىپ ئۇنى يەنە چاقىردى. رەسۇلۇللا كەينىگە بۇرۇلۇپ كېلىۋىدى، ئەبۇ تالىپ، بارغىن ئوغلۇم، خالىغىنىڭنى تەشۋىق قىلغىن، ئىشىڭنى داۋاملاشتۇرغىن. ئاللاھ بىلەن قەسەمكى، مەن ھەرقانداق ئەھۋالدا سېنى قەتئىي تاشلىۋەتمەيمەن، دېدى. قۇرەيشلەر ئەبۇ تالىپنىڭ كۆزىگە يەنە كىرىۋالدى. قۇرەيش دائىرىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆز ئىشىنى قىلچە بوشاشتۇرماي ئېلىپ بېرىۋاتقانلىقىنى كۆرۈپ، ئەبۇ تالىپنىڭ ئۇنى تاشلىۋەتكۈسى كەلمىگەنلىكىنى ۋە ئۇنىڭ مۇشۇ ئىش ئۈچۈنلا قۇرەيشلەردىن مۇناسىۋەتنى ئۈزۈشكە ۋە ئاداۋەتلىشىشكە بەل باغلىغانلىقىنى تونۇپ يەتتى. شۇڭا ئۇلار ۋەلىد ئىبنى مۇغىرەنىڭ ئوغلى ئەممار ئىبنى ۋەلىدنى ئېلىپ، ئەبۇ تالىپنىڭ قېشىغا كەلدى ۋە، ئى ئەبۇ تالىپ، بۇ يىگىت قۇرەيش ئىچىدە ناھايىتى ئوڭلۇق ھەم كېلىشكەن يىگىت. سەن ئۇنى ئەپ قېلىپ، بالا قىلىپ بېقىۋالغىن. ئۇ ئۆزىنىڭ ئەقىل-پاراسىتى ۋە يېقىندىن ھەمدەمدە بولۇشى بىلەن سېنى رازى قىلىدۇ. بىزگە ماۋۇ سېنىڭ ۋە ئەجدادلىرىڭنىڭ ئەنئەنىۋى دىنىدىن ئايرىلغان ۋە جامائەتچىلىكىڭنىڭ بىرلىكىنى بۇزۇپ، ئارىغا تەپرىقىچىلىك سالغان قېرىندىشىڭنىڭ ئوغلىنى بىزگە تاپشۇرۇپ بەرگىن. بىز ئۇنى يوقىتىۋېتەيلى. ساڭا زىيان يوق، چۈنكى سەن ئوغۇلسىز قالمايسەن، دېيىشتى. ئەبۇ تالىپ ئۇلارغا جاۋاب بېرىپ، ئەزبىرايى خۇدا، بۇ نېمە دېگەن يولسىزلىق؟ سىلەر ماڭا بالاڭلارنى بېرىسىلەر، مەن ئۇنىڭغا ئاش-گۆش بېرىپ باقىمەن. مەن سىلەرگە بالامنى تۇتۇپ بېرىمەن، سىلەر ئۇنى ئۆلتۈرۈۋېتىسىلەر. ئاللاھ بىلەن قەسەمكى، بۇ مۇمكىن ئەمەس، مەڭگۈ مۇمكىن ئەمەس، دېدى. بۇ چاغدا مۇتئىم ئىبنى ئەدى، ئى ئەبۇ تالىپ، قەۋمى جامائەت ساڭا ئىنساپ بىلەن تەكلىپ بەردى ۋە ساڭىمۇ ياقمايدىغان ئاشۇنداق ئىشلاردىن قۇتۇلۇشنى ئويلىدى. نېمە دەپ سەن ئۇلارنىڭ تەكلىپىنىڭ ھېچقايسىسىنى قوبۇل قىلمايسەن؟ دېۋىدى. ئەبۇ تالىپ، ئەزبىرايى خۇدا، سىلەر قەتئىي ئىنساپ قىلمىدىڭلار. لېكىن سەنمۇ گېپىڭگە قارىغاندا مەندىن يۈز ئۆرۈپ، ئاشۇلارغا بولۇشماقچى بولغاندەك قىلىسەن. ئىختىيارىڭ، قولۇڭدىن كەلگىنىنى قىلغىن، دېدى-دە، گەپنى ئۈزۈۋەتتى. تارىخىي مەنبەلەردە بۇ ئىككى قېتىملىق سۆھبەتنىڭ ۋاقتى ئېنىق زىكىر قىلىنمىغان. لېكىن ئالاقىدار ئەھۋاللار ۋە ئىلمىي پاكىتلارغا ئاساسلانغاندا، بۇ ئىككى قېتىملىق سۆھبەت بىئسەتنىڭ 6-يىلىنىڭ ئوتتۇرىلىرىدا بولغانلىقى ۋە ئىككى قېتىملىق سۆھبەتنىڭ ئارىلىقىدا كۆپ ۋاقىت ئۆتمىگەنلىكىنى بىلىۋالغىلى بولىدۇ. مۇشرىكلارنىڭ رەسۇلۇللاھنى ئۆلتۈرۈۋېتىش كويىدا بولغانلىقى. قۇرەيش دائىرىلىرى يۇقىرىقى ئىككى قېتىملىق ئۇچرىشىشتا كۆزلىگەن مەقسىتىگە يېتەلمىگەندىن كېيىن، يەنىلا ئۆزلىرىنىڭ قاتتىق جازالاش ۋە قىيىن-قىستاققا ئېلىش ھەرىكەتلىرىنى بۇرۇنقىدىن بەكرەك ئەشەددىيلەشتۈردى ۋە مۇشۇ جەرياندا ئۇلارنىڭ ئىچىدىكى بىر قىسىم چېكىدىن ئاشقان قارا نىيەت بەدبەختلەردە رەسۇلۇللاھنى باشقا بىر يول بىلەن ئۇجۇقتۇرۇۋېتىش تۇيغۇسى پەيدا بولدى. مانا بۇ خام خىيال ۋە چېكىدىن ئاشقان قاتتىق قوللۇق مەككە ئەزىمەتلىرىدىن ئىككى ئەزىمەتنىڭ مۇسۇلمان بولۇشىنى كەلتۈرۈپ چىقىرىپ، ئىسلام دىنىنىڭ تېخىمۇ كۈچىيىشىگە سەۋەب بولۇپ قالدى. بۇ ئىككى ئەزىمەت ھەمزە ئىبنى ئابدۇلمۇتتەلىب ۋە ئۆمەر ئىبنى خەتتاب رازىياللاھۇ ئەنھۇمالار ئىدى. ئاللا بۇ ئىككى كىشىدىن رازى بولسۇن. قۇرەيش كاپىرلىرىنىڭ ئەشۇ كۈنلەردىكى چېكىدىن ئاشقان زوراۋانلىقلىرىدىن بىرى شۇكى، ئەبۇ لەھەبنىڭ چوڭ ئوغلى ئۇتەيبە بىر كۈنى رەسۇلۇللاھنىڭ ئالدىغا كېلىپ، مەن ئاندىن ئاستا-ئاستا مۇھەممەد ئەلەيھىسسالامغا يېقىنلىشىپ تۆۋەنگە چۈشتى دېگەن ئايەتلەرنى ئىنكار قىلىمەن، قانداق؟ دېدى ۋە رەسۇلۇللاھقا قول شىلتىپ ئاھانەت قىلدى. ئاندىن ئۇنىڭ ياقىسىدىن ئېلىپ كۆينىكىنى يىرتىۋەتتى. ئۇتەيبە يەنە تېخىمۇ ئەزۋەيلەپ رەسۇلۇللاھنىڭ چىرايىغا تۈكۈرۈپ مىشقىرغان بولسىمۇ، بىراق ئۇنىڭ نىجىس تۈكۈرۈكلىرى رەسۇلۇللاھنىڭ چىرايىغا چۈشمەيۋاتاتتى. شۇ چاغدا رەسۇلۇللاھ ئۇنىڭغا دۇئايىبەت قىلىپ، «ئى ئاللاھ، ئۇنىڭغا سېنىڭ ئىتلىرىڭنىڭ بىر ئىتىنى مۇسەللەت قىلغىن» دېدى. رەسۇلۇللاھنىڭ بۇ دۇئاسىمۇ ھەقىقەتەن ئىجابەت بولغانىدى. ئۇ شۇنىڭدىن ئازراق كېيىن قۇرەيشلەرنىڭ كارۋىنى بىلەن شامغا تىجارەتكە چىقىپ، زەرقا دېگەن يەرگە چۈشكەندە، كېچىسى بىر يولۋاس ئۇلارنىڭ ئەتراپىنى چۆگىلەپ كېتەلمەي قالدى. شۇنىڭ بىلەن ئۇتەيبە، «ۋاي ئىسىت، قېرىنداشلىرىم، ئەزبىرايى خۇدا، ئۇ يولۋاس مېنى چوقۇم يەۋېتىدىغان بولدى. مۇھەممەد ماڭا مۇشۇنداق دۇئا قىلغانىدى. ئەزبىرايى خۇدا، ئۇ مەككىدە تۇرۇپ، مېنى شامدا ئۆلتۈرۈۋېتىدىغان بولدى» دەپ ئەنسىرەشكە باشلىدى. دېگەندەك، شۇ كېچىسى يولۋاس نۇرغۇن ئادەملەر ئارىسىدىن ئاشۇنى تېپىپ، بېشىنى ئۈزۈپ تاشلىۋەتتى. مۇشرىكلارنىڭ نىيىتى بۇزۇلغانلىقىنىڭ ئىپادىسىدىن يەنە بىرى شۇكى، ئۇقبە ئىبنى ئەبى مۇئەيت رەسۇلۇللاھ نامازدا سەجدىگە بارغاندا، ئۇنىڭ مۇبارەك گەجگىلىرىگە دەسسەپ تۇرۇۋالغان. ھەتتا رەسۇلۇللاھنىڭ ئىككى كۆزى چاچراپ چىقىپ كەتكىلى تاس قالغان. يەنە ئۇلارنىڭ زالىم كاتتىباشلىرىنىڭ رەسۇلۇللاھنى ئۆلتۈرۈۋېتىش قەستىدە بولغانلىقىنى كۆرسىتىدىغان پاكىتلاردىن بىرى ئىبنى ئىسھاق ئۇزۇن بىر ھەدىستە زىكىر قىلغان مۇنداق بىر ۋەقەلىكتۇر. ئۇ مۇنداق دېگەن: بىر كۈنى ئەبۇ جەھىل سۆز قىلىپ، «ئى قۇرەيش جامائەسى، كۆرۈپ تۇرۇۋېتىپسىلەر، مۇھەممەد دىنىمىزنى ئەيىبلەش، ئەجدادلىرىمىزنى تىللاپ سۆكۈش، بىزلەرنى ئەقىلسىز ھاماقەتلەرگە چىقىرىش ۋە ئىلاھلىرىمىزنى يوققا چىقىرىش قىلمىشلىرىدىن يانغىلى ئۇنىمايۋاتىدۇ. مەن ئاللاھقا ئەھدى بېرىمەنكى، قولۇمغا چوڭ تاشتىن بىرنى ئېلىپ، ئۇنى كۈتىمەن. ئۇ نامازدا سەجدىگە باش قويغان ھامان تاش بىلەن ئۇنىڭ كاللىسىنى مىجىيمەن. شۇنىڭدىن كېيىن مېنى ئابدۇماناف جەمەتىگە تۇتۇپ بېرەمسىلەر ياكى مېنى قوغدامسىلەر؟ ئۆز ئىختىيارىڭلار. شۇ چاغدا ئابدۇماناف جەمەتى قولىدىن كەلگىنىنى قىلسۇن» دېدى. ئۇلار، «ۋاي، ھەرگىز ئۇنداق ئىش بولمايدۇ. ئاللاھ بىلەن قەسەمكى، بىز سېنى ئۇ جەمەتنىڭ ئادەملىرىگە مەڭگۈ يولاتمايمىز. ياخشى ئويلاپسەن، ئەمەلدە كۆرسەتكىن» دېيىشتى. ئەبۇ جەھىل ئەتىسى ئەتىگەن ئالدىنقى كۈنى ئوتتۇرىغا قويغىنى بويىچە قولىغا راسا چوڭ تاشتىن بىرنى ئېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۈتۈپ ئولتۇردى. رەسۇلۇللاھمۇ ئادىتى بويىچە ئەتىسى ئەتىگەن مەسجىدىل ھارامغا كېلىپ، نامازدا تۇردى. قۇرەيشلەرمۇ ئەتىگەن يىغىلىپ، ئەبۇ جەھىلنىڭ نېمە قىلارىنى كۈتۈپ ئولتۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازدا سەجدىگە بېرىۋىدى، ئەبۇ جەھىل ھېلىقى تاشنى كۆتۈرۈپ ئورنىدىن تۇردى-دە، رەسۇلۇللاھ تەرەپكە مەغرۇرانە قەدەم تاشلىدى. بىر چاغدا ئۇ رەسۇلۇللاھقا يېقىنلاپ بارغاندەك قىلاتتى. ئۇشتۇمتۇت كۆزنى يۇمۇپ ئاچقۇچە رەڭگى روھى تاتىرىپ، ھالسىرىغان پېتى كەينىچىلەپ قايتىپ كەلدى. ئۇ قولىدىكى تاشنى تاشلىۋېتىشكىمۇ ئەقلى بارمىغاندەك قىلاتتى. ئۇ تاشنى ئەمدى تاشلىۋەتتى. بۇنى كۆرگەن قۇرەيش كىشىلىرى، «ئى ئەبۇل ھەكەم، ساڭا نېمە بولدى؟ ساڭا نېمە بولدى؟» دېيىشىپ ئورنىدىن تۇرۇشتى. ئەبۇ جەھىل، «مەن سىلەرگە تۈنۈگۈن دېگەنلىرىمنى ئىجرا قىلاي دەپ مۇھەممەدكە يېقىنلاپ بېرىۋىدىم، ئەزبىرايى خۇدا، بىر دانە چوڭ نار تۆگە پەيدا بولۇپ، ماڭا ئېتىلدى. ياق، ئەزبىرايى خۇدا، مەن ئۇنداق يوغان باش، ئۇزۇن مەگەنلىك چالۋا تۆگىنى كۆرمىگەنىدىم. ئۇ مېنى يەۋەتكىلى تاس قالدى» دېدى. ئىبنى ئىسھاق مۇنداق دەيدۇ: ئېيتىلىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭ كۆرگىنى جىبرىئىل ئەلەيھىسسالام ئىدى. ئەگەر ئۇ يېقىنلاپ كېلىۋەرگەن بولسا، جىبرىئىل ئەلەيھىسسالام ئۇنى ھالاك قىلىۋېتەتتى، دېگەن. شۇنىڭدىن كېيىن ئەبۇ جەھىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەمزە رازىياللاھۇ ئەنھۇنىڭ مۇسۇلمان بولۇشىنى كەلتۈرۈپ چىقارغان قەبىھ بىر ئەسكىلىكنى قىلدى. بۇ ۋەقە ئۆز نۆۋىتىدە بايان قىلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا، قۇرەيش مۇستەبىتلىرىنىڭ ھەممىسىنىڭ قەلبىدە رەسۇلۇللاھنى يوقىتىۋېتىش ئويى داۋاملىق يىرىڭداپ تاشماقتا ئىدى. ئىبنى ئىسھاق ئابدۇللا ئىبنى ئەمر ئىبنى ئاستىن ھەدىس بايان قىلىپ مۇنداق دەيدۇ: مەن بىر قېتىم قۇرەيشلەرنىڭ ھىجرىدىكى يىغىلىشىغا قاتناشتىم. ھىجرى كەبىنىڭ يۇقىرى تېمىغا بويلىتىپ يېرىم قوپۇرۇلغان تام ئىدى. ئۇلار رەسۇلۇللاھنى تىلغا ئېلىپ، باجىلاشقا باشلىدى. ئۇلار تەرەپ-تەرەپتىن سۆز قېتىپ، «بىز بۇ ئادەمنىڭ قىلمىشىغا سەبرى قىلغاندەك، ھېچقانداق بىر ئىشقا ئۇنچە كۆپ سەبرى قىلىپ كۈتمىگەن ئىدۇق. بىز ئۇنىڭغا پەۋقۇلئاددە چوڭ بىر ئىشتا سەبرى قىلدۇق» دېيىشىپ تۇراتتى. توساتتىن رەسۇلۇللاھ پەيدا بولۇپ كەلدى. ئۇ ئۇدۇل بېرىپ، ئاۋۋال قىلغىنى بويىچە قىلدى. ئاندىن بەيتۇللاھنىڭ ئەتراپىنى تاۋاپ قىلغاچ، ئۇلارنىڭ يېنىدىن ئۆتۈۋىدى، ئۇلار رەسۇلۇللاھقا بەزى بولمىغۇر گەپلەر بىلەن تىل ئۇزاتتى. بۇ چاغدا مەن رەسۇلۇللاھنىڭ قاتتىق ئاھانەت تارتقانلىقىنى سەزدىم. رەسۇلۇللاھ ئايلىنىپ ئىككىنچى قېتىم كېلىۋىدى، ئۇلار يەنە شۇنداق قىلىشتى. رەسۇلۇللاھنىڭ چىرايى يەنە شۇنداق ئۆزگەردى. ئاندىن ئۈچىنچى قېتىم ئايلىنىپ كېلىۋىدى، ئۇلار يەنە شۇنداق ئاھانەت قىلىشتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توختاپ تۇرۇپ، «ئەي قۇرەيش جامائەسى، ئاڭلاۋاتامسىلەر؟ ئاگاھ بولۇڭلاركى، مەن ئەزبىرايى خۇدا چوقۇم يا ئۆلۈم، يا كۆرۈمنى ئېلىپ كەلدىم» دېدى. ئېھتىمال، كۆپچىلىككە ئۇنىڭ سۆزى تەسىر قىلغان بولسا كېرەك، ھەممىسى بىراقلا گويا بېشىدا ئۇچار قۇش قونۇپ تۇرغاندەك جىمىپ قېلىشتى. ھەتتا ئۇلارنىڭ ئەڭ ئەشەددىي بەتبەختلىرىمۇ رەسۇلۇللاھنىڭ كۆڭلىنى ياساپ، ئىسسىقچىلىق قىلىشقا تىرىشتى. «ئەي ئەبەل قاسىم، سەن ھەرگىز نادانلارچە سۆزلىمەيسەن» دېيىشتى. ئەتىسى ئۇلار ئالدىنقى كۈنگە ئوخشاش بىر يەرگە جەم بولۇپ، يەنە رەسۇلۇللاھنى غاجىشىۋاتاتتى. ئۇشتۇمتۇت رەسۇلۇللاھ ئۇ يەرگە يەنە پەيدا بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن ئۇلار ھۇررا دېيىشىپ قوپقىنىچە رەسۇلۇللاھنى ئارىغا ئېلىپ قورشىۋېلىشتى. مەن ئۇلاردىن بىرسىنىڭ رەسۇلۇللاھنىڭ ياقىسىغا ئېسىلىۋالغانلىقىنى كۆردۈم. ئەبۇ بەكرى ئوتتۇرىغا چۈشۈپ يىغلىغان ھالدا، ھاي، سىلەرنى ھاي، بىر ئادەمنى پەرۋەردىگارىم ئاللاھ دېگەنگە ئۆلتۈرمەكچىمۇسىلەر؟ دېدى. بىردەمدىن كېيىن ئۇلار رەسۇلۇللاھنى تاشلاپ تارقاپ كېتىشتى. راۋى ئىبنى ئەمر مۇنداق دەيدۇ: ئەشۇ ۋەقە مەن كۆرگەن ۋەقەلەر ئىچىدە قۇرەيشلەرنىڭ رەسۇلۇللاھقا ئەڭ قاتتىق تەگكەن بىر قېتىملىق يولسىز قىلمىشىدۇر. ئىمام بۇخارىي ئۇرۋە ئىبنى زۇبەير رازىياللاھۇ ئەنھۇدىن نەقىل قىلغان ھەدىستە ئۇرۋە مۇنداق دەيدۇ: مەن ئابدۇللا ئىبنى ئەمر ئىبنى ئاستىن مۇشرىكلارنىڭ رەسۇلۇللاھقا سالغان زۇلۇملىرىنىڭ ئەڭ قەبىھ بولغانلىرىنى سۆزلەپ بېرىشنى ئۆتۈندۈم. ئۇ مۇنداق دېدى: بىر كۈنى رەسۇلۇللا كەبىنىڭ ھىجرى دېگەن يېرىدە ناماز ئوقۇۋاتاتتى. توساتتىن ئۇقبە ئىبنى ئەبۇ مۇئەيت پەيدا بولۇپ، ئۈستىدىكى كىيىمىنى سېلىپ، رەسۇلۇللاھنىڭ بوينىغا سېلىپ، ئۇنىڭ گېلىنى ناھايىتى قاتتىق بوغدى. ئەبۇ بەكرى يۈگۈرۈپ كېلىپ، ئۇقبەنىڭ گەجگىسىدىن تارتىپ، ئارقىسىغا يىتتۈرۈۋەتتى ۋە «بىر ئادەمنى پەرۋەردىگارىم ئاللاھ دېگەنلىكى ئۈچۈنلا ئۆلتۈرگەن بارمۇ؟» دېدى. ئەسما بىنتى ئەبۇ بەكرىنىڭ ھەدىسىدە جاكارچى ئەبۇ بەكرىنىڭ يېنىغا، «بىرسى سېنىڭ ھېلىقى ھەمراھىڭنى ئۆلتۈرۈۋەتكىلى ئاز قالدى، قۇتقۇزۇۋالغىن» دەپ توۋلاپ كەلدى. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى يېنىمىزدىن يۈگۈرۈپ چىقىپ كەتتى. شۇ چاغدا ئۇنىڭ بېشىدا تۆت ئۆرۈمە چېچى بار ئىدى. ئۇ، «بىر ئادەمنى پەرۋەردىگارىم ئاللاھ دېگەنلىكى ئۈچۈنلا ئۆلتۈرمەكچىمۇسىلەر؟» دېگەچ يۈگۈرۈپ چىققان ئىدى. ئۇلار رەسۇلۇللاھنى قويۇپ، ئەبۇ بەكرىگە ئولىشىپ كېتىپتۇ. كېيىن ئەبۇ بەكرى قايتقاندا، ئۇنىڭ ئۆرۈمە چاچلىرى تۇتساقلا قوللىرىمىزغا ئاجراپ چىقىدىغان بولۇپ كېتىپتىكەن، دېيىلگەن.